سلام علیکم واجہ شفیع محمد۔ وعلیکم السلام، وش والی تو ڈاڈے؟ شکر الحمدللہ۔ ما واجہ گلہ یات کگوں۔ چی گلہ؟ تو جو دہکان چے نہ سمجھائینے؟ چون کتا؟ آپ منی ہر ٹیم با آپا وتی سر چکرینی۔ تو چی اچ نہ سمجھائینے؟ اے منا اتکا تئی شکایت ہے، کہوں شو واج سوالی منی آپ بھی واج سوالی امرو آپ پچکاں۔ تو بیا بچارے، منی جندے ڈگار بچا تو وہی ڈگار چا منی ہوشک آپ منی مرچی، او گرو کے چکر دا وتی سیڑا۔ ما نزاناں امرو کہ تئی شکایت ء کن، گوشی منی گروکاں انچیں ملک داں، انچیں بلائیں ڈوکی داں، گروک بے پچ نہ بی۔ شما اے وڑ مکن، اے دوئیں نہ بیٹا، اے شما دوئیں ڈگار کش مکشاں۔ ہیر ما کہتیں سمجھینانے برے گاپی جناں گو شریں۔ ابے سمجھانے گڑا ما پدا بیائیں۔ ہاو پدا بیا انشاءاللہ ما سمجھینانے ہو۔ بس شریں۔ پدا من دوئیناں شمارا دیم پہ دیم کناں ہو۔ ہاو دیم پہ دیم کا شتر یا کپو پہ شتر بینا۔ شر شر۔ واہ شپ من بوٹ گاریں۔ تی بوٹ گاریں؟ او، انو مجھے تیرا کو ایک کو تو وہ یکی رے، یکی گاریں۔ یہ تی بوٹ تائی گاریں؟ او، تائی شی تائی گاریں۔ اے باتاور ادا واجہ عثمان کچکی آئی انچیں دوزی بوٹ با۔ او تو واڑی بیگا ما شپاتو شمے گرا وچ نیلا ہوا۔ باتاور شما بوٹا مٹ نہ کنے چی ڈونڈے گا بو کنا کچکے دنا گوشتہ دنا ڈونڈے۔ مرے برے واجہ عثمان کرا۔ ہاں برا۔ کچک شی سکیں دوزی بوٹا نیلی۔ واجہ عثمان، بیا۔ تو بیا ایتی کچکا واجہ سوالی بوٹ برتا تھا آئی۔ ہاں؟ واجہ سوالی بوٹ تی کچکا برتا۔ واجہ سوالی بوٹ برتا منی کچکا؟ او تا آئی برتگی۔ ہاں، کجا تو بیٹھ کے دفعہ برتگی؟ تو تی کچک اچھے نہ سمجھے، بوٹے تا آئی برتا، ما شپا تو یکی بوٹے آ دود کجی، کچک کا سمجھائے۔ اوہو، واجہ شفیع محمد کچک سمجھائے نہ بی کدی۔ کنو؟ کچک۔ آ کچک کا دیستا، آ اشتا بلکہ نہ ڈونڈی کپتا۔ یہ بڑے چمشا بات تے کچے؟ مانی کچک پتہ میتے کا ڈونڈ لے لی۔ تو واجہ سوالی تئی مارے 4 سال بوٹا مٹ نہ کنے۔ میرے بیچارے تائے بدے تا۔ ایشی ادا۔ بیاری، بیاری، بیاری۔ بیا، بیا، واجہ شفیع بابا، بیا، باری، باری، کہ ایشی مارا چٹ گالا۔ حالا ہمیشہ۔ دل پر یون مگے بوٹ مٹ کا چگل دے۔ ہاں، کچک کا گوشتا کہ ڈنڈی۔ بیا۔ سلام گلی چاروکاں، ہر جاگہ وش سلامت باتے سنگتاں، ای چی پل شما وشے؟ اے پل بو سک وشیں ہو۔ بو سک منا وہ دوست بو گائیں منا دنے پل چی بو سکیں وشیں بوئے کا۔ شما زانتے الم کمیں سا بکنے ہو۔ ایوڑے چا؟ اے پدا، ایوڑے اے پدا ترقی چون بی ہاں؟ ارے بھرے پرے۔ ہاں؟ بھرے بھی پرے ہو۔